ڪجهه نه ٿيندي، ڪجهه نه ٿيندي. مان هاڻي ان جاء تي پهتو آهيان ته مان کي هن گهر ۾ رهڻو ئي ناهي. اڙي يار، ڇو ايڏي ڪاوڙ ڪئي اٿئي؟ هڪڙي پيء جا پٽ آهون، ڪجهه حيا ڪر. منهنجي ويجهو نه اچ، ويجهو پري ٿي مون سان ڳالهه نه ڪر. منهنجي ڪاوڙ منهنجي دماغ تي چڙهي وئي آهي، منهنجو دماغ ڪم ڇڏي ويو آهي، عقل حيران آهي، مان پاڻ پريشان آهيان ته مان ڇا ڪيان؟ مان هن گهر ۾ هڪڙو منٽ به نه رهندس. نه، تون پريشاني ۽ تنهنجي وڃڻ جي ڪري اسان پريشان ڪونه ٿا ٿيون. ڪجهه به ٿئي، مان چوان ٿو مان نه رهندس، نه رهندس، نه رهندس. اڙي، ايڏي ڪاوڙ چڱي ناهي. ڏس، ڀائر آهون، ڀائر چيلهه جو سندرو هوندا اٿئي. سندرو هجن ها ته پوء تون مون سان ائين نه ڳالهائين ها. ها، ڪلهه بابي مون کي پرڻايو، او معاف ڪجانء، بابي مون کي پرچايو، پرچو بس. ٺپ جواب ڏنومانس، جڏهن مان پيء کي جواب ڏنو آهي، تون ڪير ٿيندو آهين اڙي؟ نه پوء ايڏي ڪاوڙ هروڀر ٺهي ئي ٿي. بابا، مان نه رهندس هن گهر ۾، مان هن گهر ۾ رهندس ئي ڪونه. توکي رهڻو پوندو، گهر ڇو ٿو ڇڏي چريو آهين يا؟ ڇڏي ويندس گهر، هليو ويندس ۽ پوء توهان مون کي ڳوليندا وتندو، اڇو نه لڀندو. يار، هن مهل هو ٿيا. او ڀاء، هيڏي هيڏي ڏس، هي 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 جهولي ٿي ڀاء. هيڏي جهوليون کڻي وڃي شهر ۾ پن، جيڪي 5 رپيا ملندي، ان ۾ وڃي پنهنجو گهر جو خرچ هلاء. مان نه پرچندس، نه پرچندس، نه پرچندس. اي ڀلا، ڀاء جي ٻانهن کي ڏس. اڄ ٻانهن کي ڏسان، سڀاڻي چوندو منهنجي ٽنگن کي ڏس، منهنجي ڪپڙن کي ڏس، ڪنهن کي. مان چوان ٿو ته مان هن گهر ۾ هڪڙو منٽ به رهڻ لاء تيار ناهيان. ڳالهه ختم ته ختم. اڙي، هي پيڙي ٿو تون وڃ. بوٽ چورائيندي منهنجا چور، مان توهان کي چڱي طرح سڃاڻان ٿو. هر ڳالهه کي غلط ڇو ٿو سمجهين؟ مان صحيح ٿو سمجهان. جڏهن مان صحيح ٿو سمجهان ته مان توهان کي غلط ٿو سمجهان. مان هن گهر ۾ هڪڙو منٽ نه رهندس، مان گهر ڇڏي ويندس، بس ختم ختم. هي گهر ڇڏي ويندو، ماڻهو کلندا. مان ڪيان ته ڪهڙي دانگي مليو؟ دانگي نه مل، تئو مل، تئو مل پنهنجي منهن تي. وڃ تون، مان به هن گهر کي ڇڏڻو آ، ڇڏي ويندس. ڪنهن جو چيو هوندو يار، ڪيان ڪو بلو. اڙي يار، هي ڪنهن سان پرچندو؟ بابي سان نه پرچو. اڙي ڀاء پيري پيو اٿس ته به نه پرچو. ها يار، وڃان مرشد ڏي، مرشد کي وٺي اچانس، ان جي ته مڃندو ئي مڃندو پڪ. ها، وڃان ٿو، وڃان. ڇا به ڪري وٺي، ڪجهه ڪونه ٿيندس. اڄ ڪاوڙ منهنجي دماغ تي صفا چڙهي وئي آهي ۽ اصل تارونء کي وڃي وتو اٿس. هن ڪاوڙ ۾ مان گهر ڇڏيندس، مان گهر ڇڏي ڀڄي ويندس. مان هن گهر ۾ هڪڙو منٽ به نه رهندس. ها. مرشد، ائين ٿي ڏس. هن گهر ڇو وٺي آيو آهين؟ اڙي، مرشد آيو اٿئي، مرشد آ اسان جو. مرشد آ، بسم الله، مرشد بسم الله، بسم الله خير. پر پرچائجي پرچائجي نه، ڪونه پرچندو سائين. نه، هتي مون کي اهو ته ٻڌاء، تون ڪاوڙي ڇا ٿي؟ ڪاوڙي ڇا ٿيان؟ مان گهر ڇڏيندس، مان هن گهر ۾ رهندس ئي ڪونه. اڙي، گهر ڇڏيندي ته ٻاهر پن تي، نه نوڪري اٿئي نه روزگار اٿئي، ڪٿان کائيندي؟ تون مان ٻانهون ٿو ٻڌايان، تون بس ڪر مهرباني ڪري. تنهنجو ڪجهه به نه وڃي، اسان ڄاڻون، اسان جو ڪم ڄاڻي. اڙي، مرشد هلي آيو آ بابا، ان جو چوڻ وٺبو آ. نه نه، نه ڪندو سان ڇا ڪندو مون کي؟ پٽجي وڃي. سڳا ڀائر هو نه؟ ها، پوء ڇو ڪاوڙيو هئينس؟ ڪهڙو تون نگو آهين؟ سڳو هجان نگو هجان، تنهنجو وچ ۾ ڪجهه به نه وڃي. مان جڏهن هن سان نٿو ٺهان، مون بابي کي ٺپ جواب ڏئي ڇڏيو آ ته تون ڪير ٿيندو آهين وچ ۾ دڙارو؟ معنيٰ تون مرشد کي جواب ٿو ڏين؟ بابا، جواب، جواب، جواب. اڙي، مرشد کي جواب نه ڏي، مرشد کي جواب نه ڏي، پٽجي ويندي. ها، مون کي خبر آ، لڳندي ته توهان جي پٽ آهي نه، ڪڏهن دعا توهان جي لڳي آ؟ جڏهن به چوان ٿو هي مرشد دعا ڪر، روزگار سان لڳون، بيروزگار ٿي ويا آهيون، چي منهنجي دعا نه ٿي اثر ڪري، باقي پٽ توهان جي تڪڙي اثر ٿي ڪري. اڙي، پوء دعا نه ٿي لڳئي ته مان ڇا ڪيان؟ پر پٽ ته اسان جي جلدي لڳندي آ نه، آئون پٽجي ويندي منهن ڪارو ٿي ويندي. ڀلي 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 پٽ، جيڪو وڻي وڃي پٽ، نٿو پرچان، نٿو پرچان، مان گهر ڇڏي ويندس، ڳالهه ختم. چريو ٿي پيو آ ڇا؟ دماغ ڪم ٿو ڪري. ڇتو لڳو پيو. اڙي، مرشد هلي آيو ٿي، تڏي تي هلي آيو ٿئي. ٿورو ڪيو ٿي مون تي، ها وري به اسان جي گهر آيو آهين نه، ها مهرباني ڪري نڪرو سائين گهر مان هلو. اڙي، تنهنجو پيء اسان جي وڏي عزت ڪندو. ڪري وڃي ان ڇا ڳالهه آ مون سان؟ مان نه ڳالهايوس. معنيٰ تون بي فرمان ٿي ويو آهين؟ نافرمان سمجهو، ڪجهه به هن گهر ۾ رهڻو ئي ناهي، مان گهر ڇڏي ڀڄي ويندس. معنيٰ صفا جواب؟ ڊڀ ڊپ جواب. ٻڌو ڳالهه ٻڌو، اڄ کان پوء توهان منهنجا نه مريد آهيو ۽ نه مان توهان جو مرشد. مرشد ئي نه ڪر. مان ته آهيان ئي ڪونه. ها، بابو به ناهي. تون به نه ٿيندين، ڀلي ڀلي وڃي. توهان جو تڙ ختم، ڌاڳا ڦيڻا پاڻي سڀ ختم. ها، ختم ختم، اسان پنهنجا ڦيڻا پاڻ پڙهنداسين. سڀاڻي جن ڀوت وٺند، مون ڏي پنڌ نه ڪجو. ها ها، تنهنجا پڦا اٿن، اهي وٺندا اسان کي، ڪچهري ٿيندي اسان سان. ابا مهرباني ڪري بابا، هن کي ڪڍ ٻاهر، بس ڳالهه ڇڏا. ڪڍ؟ اڙي تون مرشد کي ڌڪا ڏئي ٿو ڪڍين؟ مان هٿ ۾ لاتو مانء، مان چيو الڳ ويٺو آهيان. الڳ ويٺو آهين؟ اڙي سمجهائيس ته سڌري وڃي. مرشد منهنجو نه پئي مڃي، تڏهن ته توکي وٺي آيو آهيان. اڙي چوڻ ڪر، مرشد جو چوڻ ڪر. هپ. بابا هاڻي. دٻلي جهڙي ٻوٿ ڪيو اٿو. بابا هي صفا ٻلي وانگر سڄي ويو آهي. هاڻي ڇڏيس، جڏهن مرشد جو چوڻ نٿو ڪري ته ڪنهن جو چوڻ ڪندو؟ بس تڙ ختم، مرشدي پيري مريدي ختم. نه مرشد ائين نه ڪر، ڪاوڙ نه ڪر بابا، ائين نه ڪر. نه بابا جڏهن مرشد جو چوڻ نٿو ڪري ٺيڪ آ، پوء هل مون کي ڇڏي آ، هليا. ڪاوڙ نه ڪر نه يار، تو هڙ وڃائي ڇڏي. هل هل هل، جنهن کي چئجي وٺيو ڀڳو بيٺو آ، مون کي پرچائين ٿا، مان پرچڻ وارو پٽ ئي نه آهيان. اڙي يار، ظلم ڏسو، ظلم ڏسو، مرشد کي نه مڃي پٽجي ويندو. اڙي اڙجي وينداسين، ڀاء پٽجي وڃي منهنجي ڪهڙي حالت ٿيندي؟ ڪيان ته ڪيان مان ڇا، ڪاڏي وڃان؟ ها يار، ڪو پراڻو ڪو حجائتو دوست هن جو ڳوليان، من ڪو اها ٽرڪ وڙهي، ائين ڪو ڪيان. ها. ڪنهن سان ناهي پرچڻو، ڪنهن سان ناهي پرچڻو، ڇا به ڪري وجهن. مون غيرت ڪئي آهي ته غيرت کي ڪري ڏيکارڻو آهي. يار تون ڏسيس هاڻي، لنگوٽيا يار هو، بچپن جا يار هو، ڏس ڪنهن جو به چوڻ نٿو ڏي، بابي جو نه مڃئي، منهنجو نه مڃئي، اڙي مرشد وٺي آيس هاڻي ان جو نه مڃئي. نه نه، تون منهنجي دوست کي ڇو وٺي آيو آهين؟ مان تنهنجو دوست آهيان، مڃين ٿو نه؟ ها سڌي سائين ڳالهه آهي. مرشد کي به موٽائي ڇڏي. بابا بچپن جا يار هون، لنگوٽيا يار هون، ننڍي هوندي بلوري کيڏياسين، چدي کيڏياسين، گوبي گچ گچي کيڏياسين، ڏڪي ڏڪر کيڏياسين، ايتري مون کي خبر آهي. اهي سڀ يادگيريون اٿئي ته به دوست کي جواب ڏيندين؟ جواب اهو آهي ته مان پرچندوسانو ڪونه، مان گهر ڇڏي ويندس هليو. اڙي تون پرچندين يار، هيترين ماڻهن جي عزت نه ڪندين، مون دوست جي به عزت نه ڪندين. نه ڪندس، نه ڪندس، نه ڪندس. تون ڪيئن نه ڪندين؟ ڏٺو ڪيان ڀلا. ڀلا هو ساڳي پراڻي ڳالهه ڪيان توسان. ڪهڙي پراڻي ڳالهه؟ ڇا ڪيان؟ چڱو پري ٿي، هي ته ڏس، هي پنج ٿي ڪونه پرچندين؟ ماري ڇڏيئي يار، اهڙي حجت ڪئي اٿئي جو مجبورن پرچڻو پئجي ويو يار. ٺيڪ آ، ڪو نه ويندس گهر کان ٻاهر يار، بچپن جي حجت ڪئي اٿس. ٻڌ هي مرشد بابو، مان هي هڪڙي بجي تي راضي ٿئين؟ اهي ڏس نه، سنگت حجت ڪري، ماڻهو سنگت جي حجت به نه سهي ته پوء به سنگت ڇا ٿي آ؟ نه تون يار صحيح ماڻهو نه آهين، اها ڳالهه مون کي ٻڌائين، مان ئي ڏئي ڇڏيان ها.